Beškene buzdar bungtile gar kisve sodae mari par tenari amnanda tha sanjade ne ke mar gushi o shair to tippa gushanu khe shamurina ma byar jani mawsi wasahile da tha soch sodana e dili غلط گالے سرپ دیں گوشتوں شاہراں گنجا بس نبی گست کے وقتاں نیکسوں حالے کسوے کہنے گار موی دروگن سچیں باورا بیارے استما سوچا کت سنی چھیر گہانی چاکرا بیسار اللہ سچے بیرا مرید اندہ مدیہانی چاکرا دیسا قسمت رازے میل ملی پھنجی اکارے آشتوں سیلاں چاکرے آزم شاہ مرید گفت کو تنہ جنگل برے تڑکو گوا چوٹا زمین بول کے اگا وس میرندی برادروں نزدیکیں وسیع ہم کلیا مردانی وسی منگا دسگاں اولی مڑ ولی ظاہرہ اوتا کام شرچینے نیستو لوگاں مڑ کلیل چاکرہ سرداری کسا سوچے ہاتھ کے روگا خیال دلیل بیاکھنو واجے اٹکلے چھوشیں سیف کا لٹھا مار میری گوانج سیحانو دائمنا آفے گفت کا تھنا پند نوی ہانی ادانا ای دلا سوچے متھگے مردہ آف میری آڑتو آفی کدہ داسے ککبوٹائے مانک سے چاکرہانی اے کل دیسو مندوہ دزینی میڑی قسمت کارے بسببیاں مال کا جوڑے تھا سبیل سیوی اجرگا ایک سارندہ کسوی کولانی چڑی ہر مڑے کولا بیسگو پکو اے وطا حد شہ مرید جاڑو عمر میر بنجاروں بہادریں بیور خان گزی آمڑا حاصل چکسا کولا سمجھتی ورنہ اے وہی شہ مری سچیں عشق بیسا روش پشمبے کول کسی زمائے بینگا حاجتی والا ہرشیا لوٹی تلم ڈہی کاش دے بینگے ساز کھچا کر بچ تو دیندہ سی فکیر تو بروتا کا مرید ہے گا دمبرا کولا یاد دی ہرشیا دا سے تو فکر ناکا آخرہ ٹوکے بیار کھنی ہانیہ بلدہ توسی منگا میترا عشق سوال اپیل چک سے زمانی رہتے گئے آت کے انگا کول وسی ڈوم گوئی وان بشک کی بیسی کوڑ و موتی لال پھری گرد سدندیں دیگر شودا پار کہانی آملی مافیا چکی سنگ تالوٹی سجڑا گوشتی بشک دلی مکسا کولی بیسگاں پابند آدمی اقراراں کھڑی عشق میں گو تو آخرہ جزینی میں انتشادے بس نبی وزتمو جا بیڑ سہانی زیندگا دراہی گاشی سور فرما تھونما کپے رندڑی سچے کول کسی مندبا چکے سوز ارمانا چاکرا بیگے وس گشی ات کو باندے چاکرا بستی نوارند سے بھی اے بھول پشی چاکرا علم و شے مرید عشق وقت سے سچے عشق فری مادن کلنا سیبرا کھشتو سربرتشو آزا جسی ات کو ہانی آجسی دستے آت کوہانی آج سا دستے بستگا بورا بل مرید چاکرا لوٹے بانگوا جرگا بجڑی بستو دراج کسی زل سا دوشی گیش فاگرو خان تھا مڑا دیسا ہور سری بھاویں بندہ ہاگیں کھیسے پھول شکلیں ناکسی چاکر ٹوکا بیسگا حیران رند سے بھی کل مجین شاہد استن کھسی دیسا دروگویں گواہی بس نبی شے مریدانا پھر ساولدی گوانج سے سردارو منی زل سا دوشی گیش فاگرو خام مترا حالا دیان دلی چاکر بڑزیں بنگل علافا سیبرا جرمینے جسی تکم دوشی گیش فیواما ہڑکا بوری بیان سری دمبرا بوری آڈرا ہڑکی آخرہ دستے مار جسی چاکرا گوشتا شے مبارک خنتے ہاگہیں بچے مات پھسی چاکر پھلیں ماجنا تنگیں بیس گئے ہانو آشدی شے مبارک خان سوچ کان بولی میں شے نوی شائی بس نوی چاکر اعظم حاکم وقت رند سردارا جگ ڈری 6000 فوج کو آڈرا جکی حاکمی گھوڑا بت روی مشتی ارگا ابا تھونما بھلے بشکنے ٹوکا پھس منی ار چاکرا سرداری میں سیکھے میں شمارندانے پھلی میں برادری ناخوزا وسی جندہ تھا مڑا کشتا جان وسیما حاضران جنگا چاکر گوانکا تھا رشی گھوڑا بس پھری
موسلو ہے بازار چھنڈان اس نے مردانی ایڑی چکر یکا جھیڑ میں گوما سیڑ سیالی گار نوی گو ہمیں ٹوکا بزارن ولدی پھس کو بچہ وس مڑی چپلی کھشتو وج سی بچہ شہ مریدانا ٹوک جسی چھک سو لتر وپسا داسی تی آخر حقیں جس کھنی اب چپلی فرما تھی بنا جڑتے نہ گھڑک سا ہونا نی چلی برک سا سیوی داش دی کلا داشتوں ہندستا تلی ہو گوبروں بوریں بھیڑ شکیں تھا مادنا کھشتا سرم وسینا چاکرا شائی یہ پدا کشتوں نے بنگلا سا میل کسی شیل ترا تھے گا میں ترا کولیں دج سوری شان دس جسی شے پدا بورا بستگا کھلنا چاکرا ٹلی بل چھری نوسی رندی کول بورین سیویا جوڑے نا بدی ہانی سلطانی پھسا گوانجا چاکرا بشکیں ہور منی مروا دیرے مزلا چھرنا رو لگا وارے عشق وسی موسی میری سندرا کھلنا اے بنگ میں براسانو شری زکسا مستا گوانج سی اللہ جنگلا رولی رول پھری شوپدا چما کھسیا نیسا بیسگا واللہ ولی جنگلی سیدان رستران جزی تتری کنڈان دیر زری بانڈ میں کوواں کم وسی سڑ جا وانڈ میں دکھاں کھس ظہیر رب تسے گئے چھے داسک ظاہرہ لولی آنگی سالیا پشتا ششما چکس مندرہ سیلا کان فقیر پیل میں سیسا لاشتو نشتا مکہ بیسا خوش نسی مدنی چیڑا وس چنینی آت کو مشا وس بڑتیچ کو پنجہ پشتا پچمی شہرہ دیکھسی سیوی شار کڑی لیو کارندہ ون شانائے قسمتا اودا بس شری وزتا شوکی گیندلا دیانو کھات کی باری یاد وسی گوانجتا گوشتی دیمنا تیرے لیو کا گوشا مست فکیر چور وکانے بابو آدھا سر چک سبوریں تھی ولی نکسا دمی گامز تاوے بیسگا ٹوٹا خوان پھدی ہاؤ برسی ممریدان جگا بیارے چیرگے مردے رند ڈری جھٹکا مردان کمان اڑتا گندگا پھنجڑ تھی وسی بسک سو گفتا ڈوبرا لاسی چھک سو چما ایرک سی گفت گئے زنگا میں تھگئے ہوران بانڈواں کفتے روش فینا بان کے بیس نواجائے استان ترا چیٹے لال مشی حکمی تیرانی سگر گاراں چھوڑوں بوریں تھا ولی چھک سو تیرانی سگر بستو سیکڑو یا ہندا جسی تیر سے تیرا دزگا کلی ٹھنگو مبڑ دستے تلی او شکل براسا مڑ مریدانے وارتا رندہ شک دلیل کاشدہ پھادے سستگا موش آنی سر بے ساں وکیل شاکسانی گالے کھپنجت ریاد کے نشکے مار دی ہانی ایڑساں جیری وڑتا آخرہ گریانا گوشی ماکسانی گالے کھچکی میں سیبتے نشکے یاد کھنی مئی مندری دستے رو سببیا مانسی بروانا بنی دمی چھپیں زنسا نشکے متشا آردگار نوی آڑتو رندہ کوٹوے نیاما ڈکساں جوڑی یار دلی چیم جہانو لیلنے دستاں گوستگاں ویلا وقت ولی نیک میں جانے لاغریں ہڈاں ٹورگاں بھتے زور وسی منترا فرقے ظاہریں چما آسرا چینے مار پھدی مار بھی جکی درکفی منگا دیدگاں گنجا بھی لڑی آت کو بگا کڑک سے ہرے توڑی سیا کو وابڑتے شاہدی ٹوکے وسما نیسا کھسوے دیئے باز مری ڈسگاں گٹھیں کوسرا درشکے کھائے ہما بیگا ہر چری شید کا دے میں مرسما چینے واحد سے گئے رب منی برشو پدا رندد چین کا خوشی نشادیاں کانڈو نہ ہست جیسی واڑتا نقصانے مزے رندہ چاکرے گوارم جنگ چڑی چاکر قلعہ ہرد میں برنا سیویا پنجا فے بنی چاکر قلعہ آخرہ جکھی ضلع کاڑا ست گھڑی